راوی فرمان کہ ابو موسیٰ رضی اللہ عنہ کہ لا يدري أي الكلمتين قال۔ راوی کہ روایت بیان کا چہ صحابی یا دگرے، چہ ہمے دوئیں گپاں اللہ رسول یکے فرمائیت کہ انه ليس احد من الناس يصلي هذه الساعة غيركم، یا کہ ما صلى هذه الساعة احد غيركم۔ فرمانے کہ وتی جاہا بدارے وتا کہ صبر کنے، مستاگی بزورے چہ منی طرفا کہ اے اللہ خاصیں نعمت انت پر شما، یعنی عشاء نماز اللہ خاصیں نعمت ہے۔ چار رکعت فرض، وت و آدگہ رواتب و سنت و وتران درینا ہور کنے زنا نیم ساعت ببر۔ پہ نیم ساعت شپے تیوگے نیما پہ عبادت پکٹ۔ شپے نیما۔ اگر شپ 10 ساعت ہیں، بزاں تو 5 ساعت اللہ بندگی کو۔ قبول بوتگیں عبادت کے انشاءاللہ۔ اللہ کریم ذات ہے۔ اور اللہ رسول فرما کو کہ اللہ نعمت شمے سرا، چہ اللہ آ نعمتاں کہ شمے سرا انت، یکے اشیں کہ مرچی زمین سرا نیست ہچ کسی کہ اے دمانا نمازی بوانی، یعنی بغیر شما مسلمان، بغیر شما اہل ایمان، بغیر شما منی سر کلمہ وانوکا، دگہ نیست زمین سر کسی کہ آئی اے دمان و کترہا نمازی وانی۔ یعنی عشاء نماز اے امت واسطہ اللہ خاص نعمت۔ اگر ما بچاریں واقعاً چقدر فضل و کرم انت اللہ ہے، چقدر احسانات اللہ ذوالجلال ہے۔ سبحان اللہ۔ قال ابو موسیٰ، صحابی ایک پدا حال و گپ بچار۔ قال ابو موسیٰ فرجعنا ففرحنا بما سمعنا من رسول الله صلى الله عليه وسلم۔ او چی مستاگی؟ فرمانے کہ وقتی کہ ما برترتیں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا پہ وتی ہنکین و بنجالیا، ففرحنا بما سمعنا من رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گڑا چیزے کہ ما چہ اللہ رسول اشکتت، اے چیزارا ما زرت پہ گل و شادی وتی ہنکین و وتی بنجالگیا وترا برت و سر کت۔